یا چی دارن شما مسئولن۔ مسئولن دارن کہ ادا خدمت رسانی کنن، جادہ ونه جوڑ کنن کہ جادہ کلا خرابا۔ ادا کلا ہمیں دو ماشین آتا، تنی نو ماشین نہ آتا کہ جادہ نہیں۔ و دوارہ گوں پری دو روب روگن ادا کار جوڑ نہ بی کہ 50 سال ہمیں بدبختی ہو رہے۔ ایشان بعدن گیس بندی نہ تنها استان مثلاً سیستان و بلوچستان، بعدن گردی کشور مثلاً ہمیں ایران بعدن پریشان دادا رسی، پریشان گیس، پریشان جادہ، پریشان ایشان کسان سے کہ یہ زندگی انتی۔ آ زندگی پریشی تا زندگی ہے کہ ایشرا ہچ کہ اور ما بی، ہمیں زندگی سے کنید۔ بچی کفر تا زندگی کہ پریشان پچے رسیدگی نبی۔ مسئولین فقط تکاین تو یک امضا یگی تو یک کوچ آواز کن تو دیگه مردم فکرا نہیں۔ یہ چار روپا یہ باند ہوا۔ یعنی خلاص بچو چی شتیشانی دیگه درد ہیچ کار جوڑ نہیں۔ پریشان زیر ساز جوڑ کن، گرد جوڑ کن، جادہ ورش جوڑ کن، تکدین برے بدبختی و فلاکت تو برے را زندگی کرو۔ ایران نفتا سرا واب ہیں۔ بہترین کشور مثلاً نظر سرمایہ و ایران ہے، و یہ بدبخت ہے۔ نہ جادہ یہ جوڑے، نہ ادگرے، نہ ادگرے۔ یہ ادارے مدارے درست کنه، واجہ ہمدا دعوت کنه، پس کوش کنه، واجہ شما جادہ و شر کنی، شما جادہ و اسفالت کنی۔ وران تے روان دیگه ہیچ جوابی ہم واران نہ۔ ہر سال جادہ میں دیگه خراب۔ کار انجام داتین، اما شکورم جنگل چیپ انجام ندا۔ واقعاً 600 کیلومتر ما چیز بیتگن آتگن۔ یہ روستا نام چی وت؟ ادا جگان واجہ۔ جگان، ہمیں جادہ وشی مردم بھی کوشت آتا کہ ماشین یا موتر آتگا مثلا کپتگا۔ تا دکتر اثر نہ بوتا۔ خو یہ ظلم نہیں۔ ظلم، ظلم۔